مختصری اعمار مسجد گذری بالای وشان. مسجد سال 1247 هجری مطابق به 1825 میلادی از طرف آدین محمد ولد استا عبدالقهاربای بنیاد شده است. طبق روایت مردم مشارون لیه در فقر و تنگدستی عمر به سر می برده است، اما روزی از خزانت غیب به او مال و زر عطا می گردد و او نیت می کند که قسمی از آن را در بنیاد این مسجد به خرج دهد. از همین لحاظ از بخارای شریف استاهای چیره دست را کرا کرده به دهه وشان می آورد و به بنیاد مسجد کمر می بندد. این مسجد یکی از نمونه های بهترین صنعت معماری شرق را نیز در خود تجسم نموده، از هنری بالای نجاران و نقاشان نیمه دوم عصر 19 میلادی درک می دهد. تاریخ بنیاد مسجد در شاهستون داخل آن و هم در دیوار راستی طرف محراب با خط خانات درج گردیده است. علاوه بر این در یکی از تاقچه های داخل بینای مذکور دستنویسی کتاب مسلک المتقین صوفی اللهیار فقیه و شاعر ذواللسانین دو زبانه ترکی و فارسی از جانب خطاط گمنام کتابت شده است. کتیبه ها و دستخط های این کتاب شهادت از آن می دهند که این کتاب با دستور آدین محمد نوشته شده است. موصوف فرد خیلی متدین و سخاوت پیشه بوده. این کتاب پرارزش را در سال 1285 هجری یعنی 1863 میلادی وقف مسجد مذکور کرده است. نزدیک به 200 سال است که مردم ده قصه و روایات زیاد درباره بنیادگذار مسجد آدین محمد ولد عبدالقهار با اشکال مختلف نقل میکنند که بیشتری آنها جنبه اساطیری را به خود اخذ کردند. متاسفانه با جهد و کوشش فراوان از این زیاد معلومات مفصل درباره این مسجد تاریخی که در وادی زرافشان بی‌نظیر است پیدا نشد. چنانه که متخصصان رشته نقاشی و حفریاتی معتقدند نقاشی های داخلی بنا در آسیای مرکزی یگانه بوده، تنها شبه کمرنگ آن را در مسجد و مقبره های شهر خیوه ازبکستان پیدا کردن ممکن است. مساجد اینجا قدمت 200 تا 300 ساله را دارا می باشد. دین رسمی مردمان اینجا مثل دیگر مناطق کشور اسلام می باشد. ساخت شوروی بعد از سالهای 30 عصر گذشته در این منطقه فعال شده است. تا آغاز این تاریخ خواجگی های یکدست بوده است که در زمین های میراثی اجدادی خود کشت و کار میکردند. باید یادآور شد که در این سالها وضع دانش آموزی اهل ده در مجموع وادی زرافشان رو به وهامت آورده در هر روستا 2-3 ملای کتابخوان بوده است و خلاص. در چنین شرایطی وزبین در دهه وشان مکتب با نام مکتب عبدالقهار فعالیت داشته است که به فرزندان مردم خط و سواد فارسی و عربی مثل 7 و 4 کتاب و حافظ و بدیل تدریس می شده است. با برقرار شدن ساخت شوروی این مکاتب از بین رفته است. مهمانخانه‌داری به یکی از فرهنگ‌های خاص این مردم بوده تا امروز این سنت رایج است. زیرا به هر منزل وارد شوید خانه را به خاطر مهمان آماده نمودند. تاریخ هجرت این مردم به 150 سال پیشتر آغاز شده است. سمت‌های آن اول به شهر پنجکین و بعداً به سمرقند می رسد. مرحله جدید آن بعد سالهای 2000 میلادی به ناحیه‌های ظفرآباد و استرافشان حدود 150 تا 200 خواجگی به قید گرفته شده است که بر اثر آفت‌های طبیعی کوچ بستند. با سلام و درود دوستان عزیز، ما با همراهی امید جان تصمیم گرفتیم که سفر به کوهسار داشته باشیم. ان شاءالله ما در موضع با نام سر شاخچه قرار داریم که این سر شاخچه متصل است به اوهلی موشهزار، اوهلی پج و اوهلی بیکپج. از اینجا با اون از این دریاچه که میاد به اونجا پیوست می شود. رفتیم به سوی کوهسار برای دوستداران طبیعت و موضع های دیدنی این روستا. میان دهه وشان را آب دریاچه شوخ و مصفا عبور کرده می‌گذرد که منبع آب آن از پیریخ با نام رگدان جوپیه سرچشمه می‌گیرد. همچنین آن دارای 4 دره بوده. اینها را زاقینه، تغارات، جانبرود
ва сухчиту антазой ташкил медиҳад. оҳулҷоҳои ин деҳа мисли мушазор, тағорот, паҷ ва бекапаҷ мебошанд. вашан дорои ҷангалҳои анбӯҳи касногузар, табиати ҷаззоб ва рӯдхонаю чашмасорони зиёд аст. дар ин кӯҳҳо олами ҳайвонот ва наботот ба тавре мутафовут аст нисбат ба рӯстоҳои ҳамсоя. миқдори миёнаи оҳувон ва адади зиёди хирсҳо ва хукҳои ёбоӣ ба қайд гирифта шудааст. вижагиҳои табиати ин ҷо дар он аст ки дар аксари домани кӯҳсори он чашмаҳо ҷорӣ буда капкҳо дар ҳоли нағмасароӣ ҳастанд. дарахтони ин ҷо ба монанди арча, фарк, курд, муша, заромуша ва теъдоди зиёди буттаҳо мебошанд. ҳамчунин ин деҳа аз заминҳои тахту ҳамвор мисли айни вашан, марғзор, новаи сиёҳ, ишқованд ва тагоб мебошанд. ин деҳа мисли дигар рӯстоҳои фалғарзамин дорои гузарҳо ва маҳаллаҳо мебошад. гузарҳо ё маҳаллаҳои он бо номи маҳалли боло, маҳалли миёна ва гузари пастон мебошад. инчунин ин гузарҳо дорои масҷидҳо буда мактаби он дар гузари боло ҷойгир аст. деҳа дорои бунгоҳи тиббӣ, дармонгоҳ, мағозаю чойхона ва дар канори ҳар масҷиди гузар меҳмонхона бино шудааст. яъне ин бурс худи як мазор бори чи аст, ин як худаш дар инҷа дигар бурс нест. ин мавзеъ ба номи бурси мазор маъруф аст ва бино ба қавли гузаштагон дар инҷо як бузургвори гуфта бошад ва дар сари қабри эшон ин бурс арча руста бошад ва бино ба эҳтироми ҳамун соҳиби қабр ин бурсро аз байн набурданд ва ин бурс ба номи бурси мазор маъруф аст. ҳамин минтақа ба фикрам ҳезмом намекунанд, наметарсанд. ба қавли гузаштагон дар болои ин як дар гузашта як рӯстое будааст ва масҷиде будааст ва ба номи пастии дуоба, пастии дуоба яъне ду оби тағорот ва оби ҷомбуруд ба ҳам пайваст мешад. ба ин хотир пастии дуоба ва бурси мазор мебошад. хоманок. хоманок ба маънои як дарахте ҳаст бо номи хома ки дар ин мавзеъ хеле зиёд аст. ба ҳамин хотир хоминок монданд. ин тарафаш тағорот. тағорот ҳам як калимаи суудӣ аст ки мафҳумаш маълум нест. ин шахи барот. ин шахи барот як шахи барот, шахи бароз ё бароз. бештар ба номи бароз маъно яъне баландӣ. баландӣ ки дар бисёр минтақаҳои тоҷикистон ин калимаи бароз корфарода мешавад. аз ин як заминҳои масалан лалми кори хоҷагӣ буд ки ҳозир ҳеҷ кас вай намекунад, кишту кор намекунад, ҷои гандумкорӣ ва алафзори мардум буд. мо ба тарафи зоқина кор мекунем. зоқина ҳам як калимаи суудӣ аст. аз ин калимаҳои суудӣ бармеояд ки бисёр ин деҳа як хидмати хеле зиёд дорад. дар гузашта 5-6 ҳазор пеш сол 5-6 ҳазор сол пеш аз ин ҷо одамҳо зиндагӣ карданду ҳаёт ба сар бурданд. шахе ки меҳмонхона гуфта будем, як шахи яглух гуфта будам вай дар катом минтақа. шахи меҳмонхона дар шахи лайс аст. шахи лайс ҳам хай лайс яъни ҳамвор ки дар он ҷо ин як бо номи шахи меҳмонхона маъруф аст ки шикорчиҳо дар фаслҳои сардӣ дар он ҷо шаб хоб мекунанд. шахи ки чукур аст ки имконияти бирондан дар он ҷо ба ходам даст намедиҳад, чунки сафари худом ба тарафи хирсони даҳани шарраку мушазор аст. яъне як шахе ҳаст ки бисёр табиатан як мисли хона барин чукур, яъне дохилаш аз борону аз барфу аз шамол касе ки дар ин ҷо масалан будубош мекунад, як муддати муайян будубош мекунад, яъне ки эми нигаҳ медорад аз хонагӣ аз саломат бошад. бомдод асту тафовут накунад лайлу наҳор, хуш буд домини саҳрову тамошои баҳор. суфиро гӯ ки бурун ой кунун бар гулзор, вақти он нест ки дар хона нишинӣ бекор. мо сафари худро ба пойҳои кӯҳи баланд идома додастем
اینجا موضع به نام زاخینه معروف است. آهسته آهسته به دهن شهرک و به قطن مشازور و به تغارات سفر داریم. خب دوستان عزیز، ما در موضع کوزه های ملا احمد قرار داریم. کوزه هم یک کلمه فارسی تاجیکی است که یک خانه که در کوهسار بنا میکنن کوزه گفته می شود. در گذشته شاید در اینجا زندگی و فعالیت کردگی آهول شدگی و با چراندن مالها و چاروهای شخصی خودش مشغول بودگی. این طرف با نام شاههای اسکیر که من راستی نمیدونم معنی اسکیر یا که اسکر چی باشه، یا شاید که از جهت یعنی که شاهها به طور قطار رفتن به همین خاطر اسکر گفتن. حضور میریم با موضوع شاههای قاضی ملا احمد و اوهلشین عبدالذاکر. عبدالذاکر هم من این موضوع که بعد از این هست با نام اوهلشین عبدالذاکر معروف است. از اینجا نزدیک مونیم، نزدیک. من این قاضی ملا احمد که گفتیم در همینجا بود. شاید که در گوشه اینجا یگان خانه ساخته باشد و در اینجا یک چشمه خیلی کلان بود که آبش با پایان جاری میشد. بعد از اون که فرد در اینجا درخت بیت شنونده است، این چشمه از بین رفت. من خواهش می‌کردم که از اونهایی که در نزد چشمه ساران بیت نشنند، زیرا که بیت پتک ریشه بوده همین آب نمیموند که آب بی چشمه به بیرون براید. اینجا برآمدیم بالای تپگی که تمام جا نماید جنگلزار، جای عجایب برهوا و شمالرو. اینجاها چی نام دارد؟ دوستان عزیز، ویدیویی که ما امروز در صدد تهیه کردن آن هستیم، تا اونجا که وقت امکانات میده، تا اونجا که شرایط پیش می آید، ما نقطه به نقطه این موضوع ها رو برای شما معرفی میکنیم که این موقع ها بسیار موقع های یک موضوع های تاریخی هم نیز هست. در اینجا که ما قرار داریم اوهلشین عبدالذاکر نام دارد. عبدالذاکر نام فرام کند در اینجا یک مدت اوهل شدن و مال و چاروای خود را چرانیدن و به این خاطر اینجا با نام اوهلشین عبدالذاکر معروف است. اینجا یک تپه است که اون طرف پاج، اوهلشین پاج. اول یعنی در بعضی منطقه های تاجیکستان با کلمه از جای اوهل یا که اول استفاده میبرن که در این روستای ما بیشتر کلمه اوهل رایج است که اوهل از اوهلی پاج با بالا مینگرد. اونجا نام توده سبز رو دارد. توده سبز یعنی که جایی که همیشه سبز است، برای ما با اون خاطر که دویم در اونجا باران هست و دویم بوته‌های سبز در اونجا نشع و نمو می‌یابد. و از اونجا بگذاریم با اون طرف یک دره یک جایی که در اونجا از یک طرفش به اونجا راه است و دیگر طرفش رو شاخ‌ها احاطه کردن و از بعد این یک دری و شنی‌ها، یعنی بعد این یک دری مدمی‌ها هم گذشتن ممکن است. من در اینجا یک باغ از طرف جنگلبانان دهه وشان که با سپارش خواجگی جنگلی نوحه عینی بنیاد شدگی است، ما اومده رسیدیم ده سفیدارا چقدر شدگی است. راستی گپ من احسان میخوندم به چنین جنگلبانایی که در همین بلند کوه‌ها درخت شنونده و گردش مخم کرده یک طبیعت زنده میکنن. من مونده نشدید؟ چیره شد. خیلی رنده آخه. عزیزای دل ما اینجا جای آمدیم که به نظر میرسد که نمینه جنگل چقدر زیچ. من راستی گپ احسان میخوندم به همیشه یک مردمی که همیشه جنگل نگاه میدارن. هر کسی که سببگار است برای نگهداری همین گونه جنگل، برای نگهداری همین ارچه هایی که سال خورده و نو گوییم، راستی از صدق میگم آفرین و آفرین. زیرا که در منطقه های ما و شما یک میانه از این یک چندین سالها پیشتر پایمال کردن جنگل ها به نظر می رسید. شکارها بسیار بودند.
имрӯзҳо мебинам дар ҳамин чанд деҳаҳое ки охирон вақтҳо мегардам ҷангалро эҳтиёт карданҳо ба назар расида истодааст. бовар кунед, як ҷавон ташаккур, ҷангалро бояд ҳамин қадар нигаҳ дошт, зеро ки мувозинати экосистемаи табиат бояд гум нашавад. гум несту нобуд кардани ҷангал бениҳоят хатари зиёд дорад. бовар кунед, барои саломатии мардум, барои мувозинати табиат гум шуданаш хатари зиёд дорад. ба ҳамин хотир ҷангал табиатро бояд ҳамавақт эҳтиёт карду эҳтиёт кард. инҷо овул аст ки мо даромада шишта камакак давм гирифтем, ҷурғоту қаймо хӯрдем. баъд аз он роҳи мо ба сӯи дори Испина давом дорад. Испина ба фикрам кӯҳҳои аллакай ҷои Испина мегузарем. як тамошо кадом як қудуқ мегӯна қудуқи Испина, қудуқа инҷо чашма дия, қудуқи Испина чашма будааст. я мебинем баъд рафт ба сӯи шаршара. обход 3 квартал 7-8. шояд барои ягон сарҳад бошад, чӣ бошад. ман инҷа саргаҳи кӯҳҳои Испина, сари дори Испина мегуфтам. он тараф ҳамун заминҳои Испина ки дар хотир доред, мо аз Чиқолиқ баромадаву аз Испина фаромада бо ҳамун сари қалъа нишеб шудаву ба реват рафта будем. ана инҷо территорияи Вашан аст, мо дар сарҳадгоҳ қарор дорем. инҷо ҷои қудуқ будааст, як тамошо мекунем, бо рафт давом метем. хай ҷавдаври буром кали шахи Испина, фарёд кашам ҷонон баро аз хона. ине ки ин кадом як шоири бекоре будааст ки ана дар ҳамин ҷо истода ҷононашро фарёд мекардааст ки дар ин ҷо на садо ба гӯши ҷонон мерасад, на ҷаве ҳаст. аммо мақсади мо роҳ ба сӯи он пиряхҳост ки дар навори шумо намудор мегардад ва ҳарчанде ки ба баландии кӯҳ мебароем, камбудии оксиҷен пеш омадааст. аллаки эҳсос мекунем ки дар ин ҷо оксиҷен ба таври назаррас кам аст ва роҳгардӣ ҳам дар роҳгардӣ мушкилӣ пеш омада истодааст. ва чӣ хеле ки бародар Умедҷон гуфтанд, дар ин ҷо як қудуқе аст, яъне як қудуқ, албатта як туркӣ ва чоҳи обе аст. чоҳи обе ки мардуме ки дар ин ҷо оҳул мешинанд ё ки дар ин ҷо мол мечаронанд, чорвои худро мечаронанд, аз ҳамун чоҳи об истифода мекунанд.
Assalom. Куҷо ҳаминҷо ҳам мазор аст гуфтан куҷо ба? Чӣ ном дорад мазор? Ҳаминҷа шинохтад ни? Шинед баъзир шинедам. Мо ҳам мазор я бинем. Коротон азми? Гам нест раҳмат. Инҷа зиёрат мебиём де шумо назми? Инҷа ягон ният мекунанд де? برای آنچه موندن برای آدم های زیارت کننده نه شرط و شرایط گوییم شرط و شرایط هفتادران نام دارن هم مزار نوار کنیم نکی اینجا از روی گفتی همراه ما کوی مفتاحالدین یگان خیل اثبات علمی یگان اساسی علمی ندارد تنها از همون صحیفه های دور تاریخ همچنین اعتقاد مردم اعتقاد تا به امروز آمده رسیده است و در بسیار منطقه ها هم همین گونه هست که یک درخت یا یک چیز رو به مزار ربط میدهند و به همون چیز نمیرسند نه هیزم میکنند نه شاخهای خشکیده‌اش رو میبرند و در نتیجه یک خودش میماند و مزار شده میماند. به همین خاطر من نمیگویم که اینجا یگان راست است یا دروغ است اما یگان خیر نظری علمی دقیق یگان اینجا نوشته شدگی نیست. تنها مردم اعتقاد دارن هفتادران میگن بیان زیارت میکنن اما قدر گفت لخته بندی هم کرده بودین گردش سیمتور کردین که یگان کس هیزم نکند دید یک برسی کلانی خشک شده یک گروه برای زیارت آمده بود اینجا زیارت کرده ایستادن خاله یک چی پرسم اتونه؟ یک چی پرسم؟ و همه آدمایی که نیت میکنن و بیاین و مثال هر چیزی که همون کردن لازم میکنن بعد در نتیجه همون نیتاشون میرسن یا نه فرزنددار میشن هم شدگی آدما هستن یا نه نه مقصد من نگفتم مثال میشد یا شدگی هست در حقیقت و همین گونه آدم ها یک تا دوتا یا که یک چند نفر هستن ها؟ حالی زیاد همین کسا داره دا؟ با بنیاد آمده خدا رسانه خدا رسانه توی فرزندشون زنگ زنید یا خدمت کار خدا خواهد الله اکبر مالش هزار رحمت الله بای گرفتم خدا جون گرفتم همین رحمت یعنی دونی وای نان دونه بردم بگیرم شده پای برای ما نان هم دادن گفتن نیتی نکنید که ما فرزنددار شویم همینا بگذار که بودنشون مخفی ماند اما گفتن 5 سال انتظاری کشیده و فرزند نشده اینجا یک بار زیارت آمدیم یک فرزند شد باز خیلی سال شد زندگی داریم برای دوم فرزند نیاد آمدیم در زیر کامنتر دعای نکنید که برای هر یک به فرزند خداوند فرزند دهد اکنون من اینجا ترغیب و تشویق کردن نیستم که مزارها سبب میشوند که آدمیزاد فرزنددار میشود هر چیزی گفتن همان را به شما رسانیدم اما من خودم به این گونه فکرها اعتقاد ندارم فرزند تنها از طرف پروردگار است خیر با نشود که هر یک سخنی ما هم سخن اصلا چیزی نازک است باز نشود که سخنهای ما به دل به فرزندان به دل آدم‌هایی که همین گونه فکر و عقیده دارن بعد رسیده باشد عموما یگان کار ندارم در این مسئله تنها پرسیدم جواب دادم من به شما رسوندم
خودو یافته گردم من نکافته گردم من غنمم برده است آخر یافته گردم رسا کافته نگی ما در لب چاه آب اسپینا یا اسپانا یا که کدوک آب به طور معروف گیم قرار داریم که یک معجزه طبیعت است. در یک جایی که همواری هست، نه کوه هست و نه یگان شاخ، در یک جای همواری انا چهل که در نوار دیده استادید آب رامده است. آب رامده یکی بسیار کسانی که در اینجا یک چوپان هایی که در اینجا مال و چاروای خود را میچرن از این آب استفاده میکنن. خیلی آبی شیرین و بامزه است. البته این یک معجزه طبیعت است که در اینجا پیدا شده است. و یک چیزی دیگه جالب دیگری که من در اینجا به چشمم رسید، یک سفالپاره که کوزه سفالپاره شکسته که یک کوزه شکسته که در اینجا یافتم. در اینجا یک با حروف فارسی لیل نهار نوشته که بشک روایت از حیام نیشابوری به خاطر میرسد که میگه پیش از من تو لیل نهاری بوده است، گردنده فلک از پس کاری بوده است، دستی است که برگردنی او میبینی، دستی است که برگردنی یاری بوده است. البته پیش از من و شما که در این لحظه ها در این سیر و سیاحت هستیم، چقدر انسان ها در اینجا گذشتن و به طور رایج که امروز کوزه های فلزی یا که آهنی برآمدگی در گذشته کوزه های به مثل این سفالپاره های برآمدن که در لب این چشمه شکستند. برای همین هر یک لحظه حیات را غنیمت دانستند در حال که مبادا کوزه عمر در لب یک چشمه نشکنند. ما با همین منطقه هم خیر خوش کردنی هستیم. اینجا بینید سرحدی بین کوههای ریود و وشان، این جانب اسپینا، این جانب موشزاری وشان. انا پسی اون کوه چه قولخ ارمیتان، انا اون پویانگاه دهه ریود و اون طرفی همون کوه دهه ارتوچ و پنجرود و کوههای یاوان و واته و دیگر است. نمی‌دونم شوخی به شوخی ما دهه چقدر ها دور اومده ملکای باور کنه یک قدم را می‌نمود هم اختر رای هست که تو باز گفتنه انا شرک حالا همونجا رفتم در کار خیلی رهاله به فکرم. الا یا ایها ساقی ادیر کاسن و ناول ها که عشق آسان نمود اول ولی افتاد مشکل ها. بالاخره عشق این کوه های بلند و پیخ های در این کوه ها بوده ما رو به اینجا با مشکلی وادار کرد و با یک عذابی مشقت خیلی زیاد به اینجا رسیدیم. و مورد نظری ما این شرکی وشان بود که در اینجا در اکران تلفن های شما نمودار است و باید گفت که آبانبارهایی که در دنیا ساخته میشن در روی زمین است و این آبانبارهایی که خداوند در اینجا آفریده در زیر این کوه ها است. در زیر این کوه ها در نتیجه بارشی برف و باران چقدر میلیون ها تن آب در اینجا ذخیره شده است که از این آب روستا و
ҳамчунин рӯстои ҳамсояи Румитан баҳраванд мешавад. ман инҷа барои мардуми Вашану Ревад мегӯям. Инҷа агар аз тарафи мардуми Вашан гӯям хирсхонаи Болангӣ будааст. агар мардуми Ревад барои донистанашон фаҳмонагад болои остонаҳои қалъа. барои қоил шудан меарзад мо ҳами қадар раҳ тай кардем, ҳаминҷа омадаем. соат 4 рӯз аст баъд аз обед. худо хоҳад мана нуқтаи баландтарине ки бояд баромадем омада расида будагем. акнун намедонам то шаҳре уреб баъдан сарнишеб рафтем. кӯҳсор ба хӯрдан дига хиёне ки ахона дида фарқ мекунад. зинда бошед. як илоҷ карда аз ҳамун сари шахи остонаҳои чӣ буд қалъа инҷа якта роҳ будааст. агар хато кунед дига инҷа расидан наметавонист дига. ягона пайраҳаи душворгузаре ки буд як илоҷ карда убур карда омадем то ба шаҳра кам монд. ман фикр мекунам кам монд. хелоҳо машаққати зиёд талаб мекунад. ин агар аз қишлоқ шаҳрака бинед ҳамин як қадам раҳ метобад. хелоҳо машаққати зиёд талаб мекунад. айни ҳол соат 5:30 бегаҳ шуд. мо ҳоло ҳам дар роҳ ҳоло ҳам расидагӣ нестем. ман хотиррасон мекунам ба шумо ки наворбардор ҳастаму аксбардор дар тӯю маъракаҳо хизмат мекунам ва дар ҷашнвораҳои мактабию халқӣ, дар наврӯзҳо, дар винеткагириҳои мактабӣ хизмат мекунем. рақамҳое ки дар зери экранҳо мебинед рақамҳои шахсии худам ҳаст. ватсап дорад. ҳатман метавонед ки занг занед аз хизматрасониҳои мо баҳра бардоред. оне ки намедонанд ҳатто ба ҳамун сокинони деҳаи Вашане ки дар дашти куҷо буд? дашти кона. ҳатто ҳамун сокинони деҳаи Вашан ки дар ноҳияи Истарафшан дар минтақаи дашти кон зиндагӣ мекунед монеае нест. мо дур намегӯем, наздик намегӯем, мерем ҳатман хизмати шуморо хоҳем кард. зиндаву саломат бошед. рафтем. оби ҷанвар хушшудагӣ будааст. мутаассифона азизои дил, шаррак хушшудагӣ будааст. ҳаминҷа ҷои шаррак аст. ба ҳар ҳол минтақа ном дорад. минтақаи шаррак ном дорад. ба ҳар ҳоле ки ҳаст мо омадаем камакак дер омадагем. тармаҳои болои ҳамин шаррокӣ хушк шудаву шаррак аз байн рафтагӣ аст. шарраки мавсимӣ аст. ба ҳамин хотир ками моя ба ҷои мӯл мебинед. агар раваду ман аз ягон ҷавонони Вашан ҳамин кадрҳои шарракро ёбам, пешниҳоди шумо хоҳам кард. агар наёфтам аз ман хафа намешавед. дед аз ҳамин боло то ба поён сарозер мешавад ки тақрибан ман аниқу дақиқ намедонам, тақрибан як 40 метр 50 метрра дар бар мегирад. аниқ аз рӯи фаҳмиши ман шояд ки дар асбоб намоён набошад. шахҳои осмонбӯза бинедӣ. ан ҳамин раст тарма аст. асоси оби Вашан аз ҳамин ҷо маншаъ мегирад, аз ҳамин тармаҳо ва баландҳояш боз болотар аст.
мо чӣ қадар поёнтар фаромада истодаем, об аз ҳисобе ки зиёд мешавад гузар қаин шуда истодааст. фаромадан сал мушкилтар. бо баъзе ҷоҳои тангӣ ҳаст, ина бинед. تورط اینجا منطقه تغارات بوداست. یک وقتها هم اینجا اول می نشستن. من حاضر علاقه ویرانه شدگی هیچ کس در اول جای هم نیست. اینه بالا یک کارتشکا پایا. اینجا خود یک کوتاه بریم باغ بریم. اینجا محله تحوجی است. تحوجی خب دوستان عزیز،
این بود یک روز شرایط ما که از کوتنی زاکینه، از زاکینه تا به کوتنی موشهزار و از اونجا به خیزخانی بولنگی و تجنگی صورت گرفت و ما اومدیم به کوتنی تغارات و همچنین حاضر در موضع دهن الغر قرار داریم که خیلی که شما مشاهده کرده در اول آب خیلی مایده بود و آیسته آیسته وقتی که من اینجا میبینید آب کلام میشد که این یک معجزه طبیعت و قدرت خداوند است که از کوه آهسته آهسته همین قطره های آب زیاد شده بعد این دریاچه حاصل می شود. خیلی متشکریم از شما که ما رو پیگیری کردید و انشاءالله اگر باز شرایط پیش آید ما از این طرفی کوه ها که خیلی جنگل های انبوه و چشمسارهای خیلی زیادی دارد بنوار خواهیم گرفت. азизои дил, мо соати 9 саҳар аз деҳа баромада будем. соат хуб бо 9 шудааст. 9 омада даромадем. 12 соат боз мо дар роҳ. боз ҳамин ҳамроҳи мо акои муфтоҳиддин нагузоштанд ки як пиёла чой нагирифта фароям. манадори рости гап ман зеро ки бо мо ҳар кас ҳамроҳ намешавад, вақти худаша беҳуда намегузаронад, барои деҳааш дареғ медорад вақташро. ба ҳамин хотир як ҷаҳон ташаккур. дар зери комментария дар ҳаққи ҳамин одамам як суханҳои нег нависед ки дилгарб шаванд. мақсад навори моя паҳну парешон кунед. хотиррасон мекунам ки наворбардор ҳастам ва аксбардор дар тӯи маъракаҳо, дар ҷашнвораҳои мактабиву халқӣ хизмат мекунам. рақамҳое ки дар зери экранҳо мебинед рақамҳои худам аст. ҳатман наворҳои моро падилитса кунед. ба он шахсоне ки дастгирӣ мекунанд наворҳои моро ман як ҷаҳон ташаккурҳо миннатдорӣ худамам мерасонам. ва агар пайдо шаванд инсонҳое ки мегӯянд ки ба ҳамин харҷу хароҷоти барномаҳои ту мо ҳам мехоҳем ки саҳм гузорем, ан ҳамин рақамҳои картаи душанбе сити аст, метавонед ки саҳми худатона гузоред. зиндаву саломат бошед то барномаҳои оянда. дар паноҳи парвардигори меҳрубон бошед.